يار سالار ان ڏينهن جيڪو ڪراچي ۾ بحريا ٽائون ۾ ٿيو جيڪو واقعو ان ۾ ٽي ڄڻا اسان جي ڳوٺ جا پوليس گرفتار ڪئي وئي آهي. يار هو ته جيڪو سو ٻاهران احتجاج ڪري رهيا هيا، اهي ويچارا گاڏين ۾ واپس ڳوٺ اچڻ لاء ويٺا بسن ۾، انهن کي بسن مان لاهي گرفتار ڪيو اٿو يار. ظلم آهي. افسوس آهي هي ته سرعام گنڊا گردي آهي. پوليس ته عوام کي تحفظ ڏيڻ لاء هوندي آهي پر هتي حڪومت جي چئي تي لڳي ڪري جيڪو آهي سو عوام کي گرفتار ڪيو پيو وڃي قومي ڪارڪنن کي گرفتار ڪيو پيو وڃي. اڙي بابا هي ته ڪجهه به ناهي. پنهنجا جيڪي قومي اڳواڻ آهن ڊاڪٽر قادر منگسي، جلال محمود شاهه، صنعان قريشي، رياض چانڊيو، اياز پليجو، سجاد چانڊيو ۽ ٻيا انهن سڀن سميت 10,000 سنڌين جي مٿان ڪيس ٿيو آهي ۽ ڪيس به هڪ اڌ نه پورا 28 ڪيس ٿيا آهن پورا 28. ۽ ٻيو ته صنعان قريشي ۽ ان جي پارٽي وارن کي گرفتار ڪيو اٿن ۽ ڊاڪٽر قادر مگسي جي گهر تي ۽ ان جي آفيس تي 11 ضلعن جي پوليس گهيرو تنگ ڪيو آهي ۽ ان کي نظر بند ڪيو ويو آهي. يار اها گنڊا گردي ناهي ته ٻيو ڇا آهي؟ ڇا اسان سنڌي پنهنجو حق وٺڻ جي لاء پر امن احتجاج به نٿا ڪري سگهون؟ ۽ جيڪڏهن حڪومت ۽ بحريا وارا ملي ڀڳت ڪري پنهنجو پاڻ ڪيميڪل هاري پنهنجي گيٽ کي ساڙي. ان ۾ وفاقي حڪومت به خاموش آهي ته اردو ميڊيا به خاموش آهي. ان جو مطلب اهو نڪتو ته اهو رياض ملڪ وفاقي حڪومت ۽ اردو ميڊيا تي حاوي آهي. ادا سالار توهان صحيح ٿا چئو پر يار هاڻي اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ ڏس يار ظفر، سموري سنڌ پنهنجو قرض سمجهي ڪري هميشه پي پي کي ووٽ ڪيو ۽ پي پي سرڪار ڊاڪٽرن تي تشدد ڪيو ته ڪڏهن وڪيلن تي شيلنگ ڪئي، ڪڏهن استادن تي ته ڪڏهن شاگردن تي. اتي به سنڌي قوم خاموش رهي. پي پي سرڪار سنڌ ۾ ڪڏهن ٻٽو نظام آندو، ڪڏهن بشير خان ۽ ان جي ڀاء کي شهيد ڪيو ويو ۽ ڪڏهن الطاف جسڪاڻي جهڙي جوان کي شهيد ڪرايو ويو. ۽ اها پي پي سرڪار ڪڏهن ٻيٽن تي سنڌ ڪارڊ کيڏيو ته ڪڏهن پاڻيء تي. مگر سنڌي قوم هاڻي جاڳي پئي آهي ۽ اهو ڄاڻي وئي آهي ته پي پي سرڪار هميشه سنڌ جي دشمن رهي آهي. ۽ هاڻي سنڌي گڏ ٿي ڪري بحريا ٽائون خلاف اهو ثابت ڪري چڪا آهن ته سنڌي پي پي کي رد ٿا ڪرن. ۽ اسان جي ڪراچيء جا بهادر وڪيل اڄ به سندن سان گڏ بيٺل آهن. جيڪي به ماڻهو گرفتار ٿيا آهن، انهن جو سنڌ ڪارڻ مفت ۾ ڪيس پيا وڙهن، اهي وڪيل به جس لهن. هاڻي اسان کي ٻيو ڪجهه به ناهي ڪرڻو، بس جيڪي اسان جا قومي اڳواڻ ۽ انهن تي جيڪي ڪيس ٿيا آهن، انهن جو دفاع ڪرڻو آهي. ۽ پنهنجي قومي اڳواڻن سان هر پل هر گهڙي گڏ رهڻو آهي ۽ اهي جيڪي به سڏ ڏين سو اسان کي لبيڪ چوڻو آهي، لبيڪ! ۽ هاڻي وقت اچي ويو آهي ته پاڻ هڪڙي وڏي جنگ جوٽيون. جي ادا سالار توهان بلڪل سچ ٿا چئو هاڻي اسان کي پنهنجي سنڌي ڀائرن جو ساٿ ڏيڻ کپي. جن سڄي زندگي پنهنجي سنڌ لاء وقف ڪئي آهي. هاڻي اسان سنڌين کي پنهنجو فرض نڀائڻ گهرجي. ڏسو دنيا وارؤ! سنڌ جڏهن هڪ ٿيندي آهي ته پوء ڇا ٿيندو آهي ۽ سنڌ هميشه صدين کان وٺي امن جو درسگاهه آهي. ۽ سنڌ ۾ سلجهيل ۽ سٻاجهڙا ماڻهو رهندا آهن. ياد رکو دنيا وارؤ! سنڌ ۾ خليفن جي دور کان وٺي حملا ٿيندا رهيا آهن. ۽ سنڌ انهن کي به مزاحمت ڪري موٽايو آهي ۽ ڊڄو انهن ڏينهن کان جيڪي هي سنڌي ٻين ملڪن تي قبضا ڪندا هيا. ۽ ڊڄو ان ڏينهن کان جڏهن هي سورهيه بادشاهه، هوشو، هيمون ۽ دودو سومري جهڙا ڪردار ٻيهر جنم وٺندا. ۽ سنڌ دشمنن جا ڪنڌ ڪٽيندا. ان لاء ضرور آهي. ته منهنجي سنڌن کي وڌيڪ نه ستايو، جيڪڏهن اهي جاڳي اٿيا ته اوهان جا ايوان ۽ اوهان جون ماڙيون ۽ اوهان جا هوٽل ڪونه بچندا. وڃو منهنجي سنڌ کي ڇڏي، نه ته هي سنڌي توهان جي گريبان کان وٺي ڌڪي ٻاهر ڪڍندا، ڇو ته سنڌ ۾ رهندي هڪڙي قوم، سنڌي قوم، سنڌي قوم، سنڌ ۾ رهندي هڪڙي قوم، سنڌي قوم، سنڌي قوم.